Һәргиз جۇبۇغلا ئېيتىشماڭ جۇمۇ باللا. جۇبۇغ ھېچ قايسىڭلار چېقىلماڭلار. نېمىشقا دېسەڭلار، ماندا بولۇپ قالىدۇ 46 مىنۇتتا. تۇنجى كۈنىسى، نەق مەيدان دەرسىنىڭ تۆتىنچى كۈنىسى كەلگەن ئوقۇغۇچىنىڭ نومۇرى. ئېقىم. كۆيگەن پۇلنى چىقىرىپ بېرە، قانچە پۇل كۆيۈپتۇ؟ 74 كۆي بىلەن قانداق بولدى ما نومۇر؟ Acayip saz oldu. Чиғап кетті. چىخا بولدىمۇ، بولمىدىمۇ؟ تۇنجى كۈنى ئىسلام قوزغالدى، 1688. Голкода ئويناۋاتىدۇ 199 كۈنلۈك چېمپىيون سېتىپ. مۇشتا گەپ. ئەنە، مەھسۇلاتلىرى. نومۇر قوزغىتىش دېگەن ماندا بولدى كۆپچىلىك، ھە. 10 كويلۇق، 9 كوي 9 مولۇق، 8 كويلۇق نەرسىنى سېتىپ، 19 كويلۇق نەرسىنى سېتىپ، چەنچە ئۇرۇپ قويۇپ ياكى مۇنداق بىر ئۇرۇپ قويۇپ قوزغىتىش ئەمەس. ھەقىقىي 199 كويلۇق، مانا ئوخشاش 99 كويلۇق، 150 كويلۇق نەرسىنى سېتىپ قوزغىتالىسىڭىز نومۇر قوزغىتىش بولدى. نەق مەيدان دەرس كەلگەن ئوقۇغۇچىمىزنىڭ نومۇرى. كېلەر قېتىملىق نەق مەيدان دەرس 7 ئاي 10. ئوقۇغۇچىلارنىڭ بۈگۈن 4 كۈنى، ھە. نومۇر تۇنجى كۈنى قوزغىلىپ كەتتى.